دنیا میں اپنا کوئی نہیں ہے، خدا تو ہے۔ دنیا میں اپنا کوئی نہیں ہے، خدا تو ہے۔ اپنا وسیلہ کوئی نہیں ہے، مصطفیٰ تو ہے۔ فرمیندن، یاور، یاور، یاور اگرچہ کوئی نہیں ہے، مرتضیٰ تو ہے۔ اپنی زمین کوئی نہیں ہے، کربلا تو ہے۔ دل وچ علی دا گھر ہو، دل وچ علی دا گھر ہو، ایندا ورد ہو زباں تے، ایمان ایکوں آہدن، ایمان ایکوں آہدن۔ مذہب ہو جعفریہ، مذہب ہو جعفریہ، 14 کوں نور سمجھے، انسان ایکوں آہدن۔ انسان ایکوں آہدن، ایمان ایکوں آہدن۔ پوری توجہ سائیں۔ او بندہ منحوس نظردے، او ساکوں جاسوس نظردے۔ کیڑھا؟ 14 کوں جو نور نہ سمجھے، آیات دا منکر۔ 14 کوں جو نور نہ سمجھے، آیات دا منکر۔ خارج ہے اسلام کنوں جو ہے سادات دا منکر۔ الحاج کیوں نہ ہووے شیعہ دی اس کلاں وچ، مروان ایکوں آہدن۔ آخری فقرہ سائیں، مروان ایکوں آہدن، انسان ایکوں آہدن۔ آصفی صاحب نے سطر لکھی ہے جو مومنین کوں کیویں ہووݨا چاہیدے۔ فرمیندن، حر وانگوں، حر وانگوں، حر وانگوں تقدیر بدل ݙے، توں اپݨی تدبیر بدل ݙے۔ لطف ہے استقبال دے کیتے پیو اکبر دا آوے، لطف ہے استقبال دے کیتے پیو اکبر دا آوے۔ خلد دا مالک خلد دے اندر خود تینوں لے جاوے، کوثر علی پلاوے، کھاݨے بتول بھیجے، مہمان ایکوں آہدن، مہمان۔ نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔